I ریڈیو زرگواتیں کورونا ہے چیریں لشکرہ تیوگیں دنیا چو زمین چیریں آس شانہ ماں پتا تگا تو آگو انسانا جنگا آتا انچو گشے کہ انسانا آہنی پہ تو پیرو کشتگا تھا و آہنی کوہنی بیری گونا آہاں چو گیدی کسہانی دیہا انسانی ذہنانی سراوتی ترسو بیم یلدا تگا تھا وہ انسانوں سک پریشانو دل تپر کہتا کہ چا قیامت تا پیسر چونی قیامت تھی اتکگ مذہبی عبادت جا بنداں کھانے کعباہوں بندیں انسان بر جائیں کوہنے ربیدگے سراہوں آئی اوتی گرفت دور دا تگت دست و درود بوگ بغل ما بغل بوگو یکی دومیے لوگے روگ سجہا بندتاں کورونا ما دنیا مزنی مٹاں کی اور تگا تو بازیں صدق ہوں نزور ترین تگا تھا داں زکائی دنیا ایک مزنی سواد جائیت بلے مرچی ارکس ہوتی کسانی توکا زندانیت مزن شہرانی مزن جلگاں ایک مردمی پر دوائی ہوں گواہ کنگانات شہرانی اما دم کو کشک کے مردم چو سیلابا روان بتگتاں اچھا طبیعت کو آلی گتا انچو سما بواگات کے ٹرائے دابیں جنگی بتگو مزنی کساسیا مردم مرتگا تو نوپا حسابا دانگی مردم نیست دومی نمگا چا کورونا گیش گجنا ہوں بازیں مردمی مرتگا تو بازیں نیا ودکوشی کو تگت نوئے گا پرد بتگا کہ گجنے قبرستان نیست دنیا چاریں پاسواں مزنی قصاص یا مرگ و میرانی آل یا کوئی پیدا کتا ہرچ نیمگا دروگ و راستنگا پوال و وشکندت ویڈیو آڈیو کلپان جیرو جبری پرت کار و روزگار بندتاں شہر و بازار ہوں روپک جنگ بتگتا ہمیں ریچا بوہیر و اتمان ہوں کاربند و گسنندتن ہم دبیا یکیں کمپنیا کارا آتاں کہ کمپنیا چٹی داتگتاں کہ داں اے وبا نت رہیت شما کارا میائے آوتی کوٹیا نشتگو پتائی لیوا آتاں کہ رانی کپگا گوں اتمانا آیالیت آیالے آگے دمانا آیا ہوتی دستے پتا وش وشا ایرکتن تو پادت کو ڈننا شد چا دے میں کسی کا موبائل کشے تو اتی جنینی پون کت کی آئی بابتا سرپدی بداں کہ چا کورونا چپیں موتا رکھی نگین پرچا کہ آئیے زندے پتہ ہنی رانیات آدویں گپا آتا کہ جنینہ درنیاما آئیے گپ گڈے تو گوشت کمی سبر لہتے جنین گیٹا پتر تک باریں چارانی چھونی نن گڑا پتہ رندہ پون بکا نلکا پیا گپ جنا پونے بندبوگا پد اوتمان نورنڈانا پدا کوٹیات کے کلام شمب جنات آرام دلش نیست نہ اور زانا نے کہ گواتو وبائے میں مردم ابا اچھا سرپد نہ باں نہ زانا کہ وبائے ڈکالے است کے نیست بس مرگ زندے سر و سر چادراں ہمیں بچار وحد بے وحدہ میدانا چشیں نا سرپد ایک انو نہ میرا گوڑا کدیں میرا ایشاں تو ہرچ وڈ بگوش بلے بزاں تو گو کیے دیما نشتو کو گپائے ایشانی سرپت کنگا عمری درکاریں تو ماں چوتی عمرہ پیسر میریں پرچا کے انچو دل سیاہی و دل کڑکیا مردم کجا زندگ بود کا بو ایرا ہوں وتی دپ وش کو تو اوتمانے گپ گپتنت کو او بوئر تو راست گجے یار منا و سکیں مزن گمیا گپتا کہ منی جنین و تر سکیں مزن مہمانداری کا آئیے لوگا رمبی کے تو رمبی رو او بہتاوریں ذالت سرپدے خدا نبی چار کنڈیں سرکاراں گشتا کہ چو لوگاں درمیائے تو کس وتی لوگاں ہوں میلت جنی نبا میں سجینا نہیں انچوشان آہاں کے گشے گڑا وتی دیما چو 16 بجا کنا سرپت کے نبا گڑا بلی وط میرا ارے مارا پا میرا گا دل نبا مائی در ملکاں پا ماں چو بزگو گاریں او ماں آہاں کلیں کے چو پا ارزانیا بے میرا میں دس نرسی تو آ سرپد نبا گڑا دگے راہ کجامی کے پشکپتا امی گپانی توکا آئیا پدا حیالت کے جنینہ پونی جنا آئیا پون جت بل جنینہ چست نکو آئیا قرار نیت کو پدا پونی جت
ای بری ہوں جنین پون چسنکو آئیا نیم کلا کپت پداوتی جنین پون کت بلے جنین پونے چستکنگے وڑا نہت آئیا صبری من سرا شتگت ای دیم و آدیم سرسر جنگو وتی دپاگوں بیزاری توار کی جگات بیگاہا آئیے جنینہ مسکالی دا ہما دمانا آئیا پون جتو جنین سرا چو چگردی اشکرہ برانز گئے تو نظانے مائدہ چنچو پریشان بیں میں دل ہزار گواہی دیاں در ملکی عذاب تو ندیس تک اڑے ظالم پونا چست بکا شر من چون بکنا لوگا مردم بودتک چونے مردم بودتک اپو میں وتی امسائک بودتگن پدا شوتا گو ہمیں جستا جنین گوشے گوڑے تو سک لگیک بود آئیا گو پشومانی وتی للک گست جنین منترا گوشگاؤں کے کس وتی لوگا میل تیو چکانی واسطہ پائے دگیں ای شما دگا اے چلاج نیست بے دے پاریزا یہ پاریز ہمیشیں کہ ارکس وتی گسا بھی نندی دودھ آئے پہ چوش چون بتکند بنامی سیاہا ماں بلوچیں کسی کے لوگا کیت ماں آئیا چون گلنت کنیں ای وہ نبتگیں گپے ای وہ میں بلوچی دودھ نئیں ای پما سکی مزنی اے بو لجے گپیں کہ یکی بے تو ماں آئیا دستا بگریں اور بکشیں چوش بتا کدی چوش نبتا چوش بکن دوداں پروش انو دنیا دودی مودی نئیں مرگ شرطریں یا کہ دودانی پروشک مردم زہر باں پدا وشان باں بلے اکبری کسی کے مرد گڑ پدا نئے تراغاں وتی سرا بزگ نکا منی سرا بزگ بکن وتی چاریں چونکیانی سرا بزگ بکن اوتمانا شرما بستگت بلیا سر دارگا نات اوتمانا زہر پون بند کو تو گشت وزانے منی گی میرے بمیر چیزیں روچا اوتمانا چا زہرا اوتی جنین سرا پون نکوت کسا سبتگی گوستگت کے آئیے براتا پون کت کے تی جنو چک سک نادرواہن تو زود کنو بیا ما کجات کنا کہ ای کرونا جہسری جہاز بندہ او تمانے اون پشار برس شتگت و لرزے نگات داں بوہیرا گپتو نادیں تو گلاسی سردیں آب دات کمی سرتر بو ای گپا کسا سبتگی گوستگا کہ آیک شپی ہوتی نپادانی سرا وقتگو واب گندگاہت کیا مرتا آئیے میت چپ چاگردہ مردم نشتگن تو وطما وطا گپ سک سکاں چرائے پادا ثواب کنک بود تو آئیے جنازہ مردمہ کوپک دیان کو تو قبرستانہ برد قبر و کسارتا پد مردم لوگا واتر بودتن تو آئیے پرسے پترہ نشتن آئیے لوٹا کیا ککار بکن تو بگوشی کے شما ایدہ چیا نشتگے وتی لوگاں بروئے نہ لوٹی پرس و مرس من نمرتگاں من زندگاں بلے آئیے دا پاکاں سکت آئیے ککار کت نکو بلے موبائل ککار آنچا وابا پچ درہیں آئیے وتی چم لطارتن تو وتی لیٹیں گڑی چارت دن ساحت صحبے پنچیں تو موبائلہ ولک ولک کی پریں آئیے گو نیمو آپیں چمہ موبائل بٹن زور دا تو گوشا کت دہمی نیمگا گریوگو زہارت یکی گوشگا کہ تی جنین ایرانی مہمان آوتی کار پتن تو آوتی پاداں برتگوں